سید تے ہاں میں۔ بھئی میں شیعہ ہاں، میں سنی ہاں، میں شیعہ ہاں، میں اہل حدیث ہاں، میں ہر بلا، میں مسلمان ہاں۔ مسلمان کوں اللہ واسطے کافر نہ آکھ۔ میں غلط ڳالھ کریندا پیاں، ݙساؤ میکوں۔ میں لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم کلمہ شریف پڑھ تے آکھدا پیاں، میکوں کافر آکھا ڳیا، تہاکوں ساکوں کافر آکھا ڳیا۔ میکوں مردے کلمہ نصیب نہ تھیوے۔ میکوں میݙے بھرا نے کافر آکھے، میکوں اوندی گھر آلی نے کافر آکھے۔ تہاݙے سامݨے پچھلے الیکشناں اچ میکوں آکھیا کہ میں، نعوذ باللہ، میں شان اچ گستاخیاں کیتے، میں کر سڳدا؟ میݙی جرات، میݙی حیثیت ہے؟ ہاں، اگر سچی ڳالھ پچھدے ہو، میں انہاں دے خلاف ہاں۔ ہݨ اپݨی ڳالھ کراں تے ڈھڈ ننگا تھیندے۔ میݙے واسطے قابل احترام ہے، پیو دی جاہ ہے، میں کوئی ڳالھ نہ کریساں، بس صحیح۔ توں جیڑھا ظلم کرݨی کر، اللہ تے ہے نا، اللہ پچھسی تیرے۔ اڄ رؤف سئیں نال ٻیٹھے، پچھو انہاں نے میݙے کھاݨے زہر ملایا، نہیں ملایا؟ کیا ہے یار، سیاست کیا ہے؟ تساں لوگ تو میݙے بابے دے یار ہو، دوست ہو، میکوں ݙساؤ سیاست ہر شے؟ انہاں نے میݙے ٻال علیحدہ کر ݙتے۔ میں تساں لوگاں دی خدمت کیتی ہے؟ میکوں ݙساؤ، ہک ہک بندے دی خدمت کیتی ہے تہاݙی؟ میکوں کوئی اڄ ہک بندہ کھڑا تھی تے آکھے، پہلے تساں لوگاں کول لوگ آندے ہن، تہاکوں تلے ٻلہیندے ہن، ایویں ہئی؟ ہݨ کہیں دی جرات ہے تہاکوں تلے ٻلہاوے؟ تہاݙی شان پہلے یاد کرو، تہاکوں لوگ عزت اتنی نہ ݙیندے ہن، ہݨ ہر کوئی عزت ݙیندے، مقام ݙیندے۔ میکوں اے ݙساؤ، جتنا تہاݙے حلقے اچ کم کار تھئے ودن، کہیں دے حلقے اچ کم کار تھئے نہیں تے؟ اتنی سڑکاں، تہاݙی ڈویلپمنٹس، تہاݙی بجلیاں، تہاݙی ایندا ناں کیا ہے، اے ہسپتال، ݙیکھو میں اتھاں کتنا وݙا ہسپتال کرایا ہئی، انہیں اوہی ختم کرا ݙتا۔ شہر سلطان اچ جتوئی آلا بݨ ڳئے۔ شہر سلطان اچ وݙا ٹراما سینٹر بݨیندا پیا میں، جیویں جتوئی اچ بݨا پئے، او انہیں کینسل کرا ݙتا۔ اوندی عمارت بݨی کھڑی پئی ہے، ونڄ تے سائیڈ ݙیکھو، وݙی عمارت بݨی پئی ہے، لیکن او کینسل کرا ݙتا۔ اوئے بادی۔ 1122 آئی، سکول جتنے بند ہن، یکے کھلا ݙتے، یکے سکول ہن، تعلیم عام کرا تھی ڳئی ہے، ہر بچہ پڑھن، اساݙی دھی پڑھن، کالج، چھوکریاں دا کالج ہے، اساݙی دھیاں کتھائیں ٻاہر تے نہیں ویندیاں، اتھائیں شہر سلطان تک ہی رہندے نا۔ یار، اگر تیکوں اتنا سیاست دا شوق ہے، آ لڑ الیکشن۔ میکوں زہر ݙے تے، گولیاں کھوا تے، میݙے اتے بہتان لا تے، توں الیکشن پچھاں لڑ ڳئیں۔ میں کھڑا رہ ڳیا، میں کہ میݙے بابے دی پڳ ہے، میں تہاݙے سامݨے روندا رہ ڳیا۔ اچھا یار، میکوں ووٹ نہ ݙیو، میݙے بھرا کوں ووٹ ݙیو چا۔ ایویں آکھدا رہ ڳیا، منیندے ہو؟ اڄ لفافے چوں ٻلی ٻاہر آ ڳئی ہے، اپݨی ذال کوں گھن تے آ ڳئے ہو۔ کیا وݙا سئیں جیندا ہوندا، میݙے خیال ولا فوت تھی ویندا۔ میں شرم دے مارے، میں ہی اپݨی ذال دے نا کاغذات جمع کرا ݙتے۔ میں کہ میں لوگاں کوں پچھ گھنساں، میکوں آ ڳئے تو میں الیکشن لڑاں، نہ تے ول ذالیں لڑ گھندے الیکشن۔ تساں لوگاں دی خیر ہے، تساں لوگ کم شم نہ کرو، تساں لوگ گھر ٻیٹھے رہو۔ اساں کیونکہ بھرا ہوں نا آپس وچ، تے ذالیں لڑ گھندے الیکشن، چکر ہی مک ڳیا۔ کیا چاہندے ہو میں الیکشن لڑاں بابا؟ بالکل، بالکل، بالکل۔ بابا، اگر الیکشن لڑویندے ہو تے بابا 100% ووٹ سٹو۔ انشاءاللہ۔ پیسو میکوں 100%۔ بابا، ہک ووٹ نہ چکیسو۔ اگر تساں چکا ڳئے ووٹ، ہک ووٹ وی، واللہ ہارون شاہ دا حال برا ہے والا۔ بابا، تہاݙے دم دے اتے الیکشن لڑساں۔ ایویں ذلیل نہ کرے۔ تریجھی واری اگر میکوں ایندے کولوں ذلیل کراوے، جیڑھی ساکوں کافر آکھدی، اللہ معافی۔ اساں مسلمان، اساں پنجتن پاک دی پیراں دی مٹی تے خاک دے برابر وی نہیں۔ اللہ، ہزار واری توبہ ہے، توبہ دی جا ہے۔ اللہ گستاخی کولوں بچا کے۔ یار، میں تے اڄ تک، میں تے ݙردا، میں تے ٹوپی دے بغیر ناں گھنݨ وی، دل اچ وی ناں گھنݨ، خدا دی قسم، خیال آ ونڄے نا، میں بھڄ تے ٹوپی پیندا، یا اگر ٹوپی نہ ہووے، ٹشو پیپر پیا ہووے، ٹشو پیپر چا تے اتے رکھ گھندا، اخبار چا تے اتے رکھ گھندا کہ کہیں گستاخی نہ تھی۔ میں اڄ تہاݙے درمیان ٻیٹھے ہک ٻئی ڳالھ وی کریندا پیاں۔ میکوں کوئی شے وی تھئی، میݙی جان کوں کوئی شے وی تھئی، ایندا ذمہ دار ہے میݙے بابے دی جان، میݙے واسطے قابل احترام ہے، میݙا وݙا بھرا تے میݙے وݙے بھرا دا سوہرا خاور علی شاہ ہوسی۔ میں تہاکوں کیا ݙساواں، میکوں پچھلے 4 سال کوں کیڑھی کیڑھی انہاں نے دھمکیاں نہیں ݙتیاں۔ میݙے دوستاں کوں دھمکیاں نہیں، تہاکوں وی تاں دھمکیاں ملین، ملین نہیں ملیاں؟ ملین نا؟ ݙیندے نا، ݙیندے موبائل تے تاں ݙیندے نا دھمکیاں۔ ہک ہک کوں دھمکیاں ملین۔ تہاݙے اتے ایمان آفرین ہے، تساں لوگاں نے میݙا ہمیشہ ساتھ ݙتے تے کھڑے رہ ڳئے۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے۔ میں تہاݙے واسطے تاڑیاں۔ اللہ تہاݙی اونکوں۔ یقین منیسو، اللہ میݙے ٻالیں کوں، اللہ میکوں آپ حضرت محمد صلی اللہ علیہ وسلم انہاں دے پنجتن پاک دے اتے قربان۔ اللہ ساکوں شہادت دی موت نصیب، اللہ ساکوں شہادت دے اتے او کرے، نصیب کرے۔ اللہ آوݨ والی نسلاں کوں ساݙی کرے۔ اساں لوگ مسلمان ہوں تے ساݙا گزارا ہے، مسلمان کینی تے ساݙا گزارا کینی۔ کیا یار، میں آکھوں تے اڄ تہاکوں ہک ڳالھ ݙساواں، میݙے نال تے اتنا ظلم کریندے ہن۔ میں جیں سالن پیندا ہمی گھر اچ، ٹھیک ہے، اوں سالن کوں چا تے نا بھکا ݙیندے ہن۔ کیا میں ݙاڑھی رکھوائی ہے، گناہ کیتے؟ ہیں؟ خدا دی قسم ہے، میݙے نال جݙݨ دی میں ݙاڑھی رکھوائی ہے، انہاں کہیں نے روٹی نہیں کھادی۔ اگر میں روٹی او اوندے اچ کھاندا پیا ہمی، اے نا، او گھر دے لاؤنج اچ روٹی کھاندا پیا ہمی، انہاں نے چا تے ٹیبل دے اتے روٹی کھاوݨ شروع کر ݙتی۔ اگر میں انہاں دے نال ونڄ تے ٹیبل اچ ٻیٹھاں، یکے اٹھ تے چلے ڳئے۔ یار، میݙے ہتھاں اچ کیا مٹی لڳی پئی ہے؟ میلے ہن؟ میݙی شکل گندی ہے؟ میں پلیت ہاں؟ میݙا قصور کیا؟ میں ݙاڑھی رکھوائی کھڑا؟ او یار، میں انگلینڈ دا پڑھیا ہویا، انگلینڈ لیورپول یونیورسٹی دا، اوں ویلے دا پڑھیا ہویا جیں ویلے پورے پاکستان وچ چند ہک لوگ پڑھے لکھے ہن۔ میں پوسٹ گریڈ ہاں، ماسٹرز کیتی ہوئی ہے مارکیٹنگ وچ، ٻہوں وݙی ڈگری گھن تے آیا انگلینڈ دی ریڈ برکس یونیورسٹی، مطلب انگلینڈ دی جیڑھی پہلی 10 یونیورسٹیاں ہن، اوندے چوں لیورپول یونیورسٹی چوں پڑھ تے آیا۔ کیا میں پڑھا لکھا نہیں؟ میݙے کول زیادہ پڑھا لکھا ہے؟ میݙے واسطے ٻہوں قابل احترام ہے۔ اگر میں گستاخی کیتی ہووے، میں واللہ میں پورے پنڈال وچ معافی منگدا ہاں۔ بس سائیں، توں میݙا وݙا بھرا ہیں، پیو دی جاہ ہیں، توں رہسیں میݙے پیو دی جاہ۔ توں میکوں پتر من نہ من، توں میݙا پیو ہیں۔ میں اپݨے ہتھیاں نال تیکوں پڳ ٻدھوائی ہئی، میں پڳ دے اتے ہتھ نہیں پاوݨا۔ توں بے شک میکوں رگڑیا، رگڑیا، رگڑیا۔ ایں نے اللہ معافی درخواست ݙتی ہے ڈی پی او کوں۔ او آکھدے نا، ہک چور تے ہک ہک چور، او کیا مثال ہے؟ ہک چور، ہک سینہ زوری۔ سینہ زوری۔ او درخواست ݙیندے، آکھدے میکوں ہارون شاہ کولوں خطرہ ہے، تاکہ ہارون شاہ کوئی شے نہ آکھ سڳے۔ اتھاں میکوں پولیس اسکارٹ ݙیو، پولیس ݙیو، نہ تے میکوں ہارون شاہ کولوں خطرہ ہے، ہارون شاہ میکوں مار ݙے۔ ہارون شاہ آپ ݙردا ٻیٹھے، پپڑی کمدی ٻیٹھی ہے، تے آکھدے خطرہ ہے۔ میں تے پاݨی دی بوتل وی او جی مطلب کھول تے آپ نہ پیواں، ہݨ پیندا نہیں۔ رؤف سئیں، اگر میں کوڑ مریندا پیا، انہاں زہر ملائی یا نہیں ملائی؟ ݙسو۔ جی، جی، ملائی آ۔ رؤف سئیں تے ڄاݨدے ہو نا سارے رؤف سئیں کوں؟ میری وݙی ہمشیرہ دے خاوند ہن، ڄاݨدے ہو نا؟ عبداللہ سئیں دے وݙے داماد ہن، ڄاݨدے ہو نا؟ محمد شاہ صاحب دے پتر ہن۔ واللہ میݙے اچ انہاں نے گولیاں پیس پیس تے سٹیا۔ میں بے ہوش تھی تے ڈھاندا رہ ڳیا۔ میکوں تقریراں نہیں آندیاں، میں تہاݙے نال ہمیشہ تقریراں نہیں کیتیاں۔ میں چھوٹا جیہا ٻال ہامی تے تہاݙے کولوں آیا۔ میکوں جیڑھی انس تہاݙے نال ہے، کہیں ٻئے دے نال تھی نہیں سڳدی۔ تہاکوں وی میݙے نال انس ہے، میکوں پتہ ہے، محبت ہے۔ محبت ہے نا؟ اللہ واسطے میݙا بھرا بݨ تے، میݙے دوست بݨ تے، میݙے وݙے پیو بݨ تے، میݙے پتر بݨ تے میݙی امداد کرو۔ میکوں اے الیکشن، اے الیکشن میں نہیں جتدا پیا، الیکشن تساں جتسو۔ تے اگر بخاری گروپ دی وفا چاہندے ہو، اگر بخاری گروپ کوں قائم کرݨا چاہندے ہو، راوݨا چاہندے ہو، تساں سمجھدے ہو بخاری گروپ چنڳا ہے تہاݙے واسطے، ول ایں واری میکوں ووٹ ݙیو، ضروری ہے۔ تے میں اوویں انتخابی نشان واسطے درخواست ݙتی کھڑاں۔ او ہݨے تک الاٹ میرے خیال اچ تھیوݨے، چار پنج ݙینہہ تک تھی ویسی۔ 24 تاریخ کوں الاٹ تھیوݨے۔ حقہ نشان واسطے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک۔ جیڑھا پہلے ہوندا ہے۔ ہاں، صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ تہاݙا حقہ، ساݙا حقہ ہے، چلدا ہے۔ بابا، کوئی بندہ ہارون شاہ کوں ناراض ہووے، میں معذرت منگدا، ایں واری ناراضگی نہیں، الیکشناں دے بعد ہک ݙوجھے نال ناراض تھیسوں، ول میں تہاکوں مناوݨ آساں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں۔ تے کوئی ہک بندہ توں چلاوݨ یا کوئی ہک بندہ رکھ گھن۔ نہیں، نہیں، ہک بندہ چلیا ونڄے تے اوندی او میں ݙیساں، ٹھیک ہے؟ تساں، ہاں، توں اوندی چلاوݨ، باقی میں سنبھال۔ او یار، ایکوں کراؤ، ٹھیک ہے جی؟ تے مہینہ لاؤ چا، ٹھیک ہے؟ تے بابا کوئی دھمکیاں نہ ݙیوے، اللہ واسطے۔ بولو، نماز وی پڑھو۔ انشاءاللہ۔ سمجھدے پئے ہو؟ نہ، دھمکیاں نہیں ݙیوݨیاں۔ ڳالھ سݨو، ہک بندہ چنڳا کم کریندا پئے، ٹھرو، اونکوں ویندے وے کن اچ آکھݨ، اوئے، آپ ݙاڑھی رکھوائی کھڑیں، چل دعا منگی چا میݙے واسطے۔ بس چپ کر تے ونڄو۔ کیا پتہ اوندی دعا نال تہاݙا ٻیڑا۔ اگر آکھو، اوئے، کیوں نماز پڑھدا پئے؟ گندا فلاݨا ایسا تیسا۔ پہلے آپ نہیں پڑھدے پئے، او ہی نہ پڑھے تے یعنی درو چٹ۔ اے والا کم نہیں کرݨا۔ ہک پڑھدا پیا ہووے، اونکوں آکھو، شاباش، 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 شاباش۔ میݙا والد آلی طرح نہ بݨو، بس اشارے طرح۔ ݙاڑھی کیوں رکھوائی کھڑے؟ بس میں اگر زیادہ جذباتی ڳالھ کر ڳیا ہوواں تے میکوں معاف کرائے۔ میں اپݨے چاچا، اساݙے خاندان دے وݙے شبیر سئیں دا شکریہ ادا کروں۔ انہاں نے وی میری کمپین شروع کر ݙتی ہے، تساں دوستاں کوں آکھدے پئے چاچا۔ تے ایندا ناں کیا ہے؟ تساں اتھوں کولوں اندازہ لاؤ، انہاں کوں وی احساس ہے کہ میرے نال زیادتی تھی۔ بابا، میں ولا ڳالھ کریندا، جیڑھا گھر اچ رجیا ہویا، او ٻاہر وی رجیا ہویا۔ تساں رجا تے بھیجیسو تے ہارون شاہ اڳوں ہی الحمدللہ ایں واری ریلا ہے، ریلا۔ انشاءاللہ تعالیٰ ریلا ہے۔ اساں انشاءاللہ تعالیٰ 35000 دی لیڈ کوں جتسوں اللہ دے حکم۔ انشاءاللہ۔ اچھا، اوندے بعد اے ݙساؤ، کیندے نال شامل تھیووں؟ نا، اڳوں کیڑھی پارٹی اچ شامل تھیووں؟ نون لیگ نا۔ چلو، پاکستان مسلم لیگ زندہ باد۔ چلو، جزاک اللہ خیر، دعا منگاؤ۔